جو استیں آیت نمبر 78می آیات ہیں، ایشی کم تفسیراً بیان بکن۔ آخر رحمت ہی رحمت ہے۔ جی۔ آئی توکا ہچ قسم تنگی نے۔ فاتقوا اللہ ما استطعتم، دیمترا سمجھنا اللہ۔ اے فقہی لہتی مذہباں، فقہی مسائلاں، فروع فقہی، فروع مسائل توکا۔ یک ایشیا ترجیح داں، یک آئی علیہ السلام۔ اللہ فرمائے تی گواہ کئیں؟ تو حضرت نوح علیہ السلام فرمائے منی گواہ امت محمدی ہیں۔ صلی اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ پرچہ قرآن ہمارا واجہ دگہ سوالے دیما، سوال سورہ حج بارے ہیں۔ سورہ حج جو استیں آیت نمبر 78می آیات ہیں، ایشی کم تفسیراً بیان بکن۔ جی محترم، اے آیات سورہ حج یک عظیم و بلاہیں اہم آیات ہے۔ جی۔ اللہ تعالی فرمانی، وجاہدوا فی اللہ حق جہادہ، اللہ دین سربلندی واسطہ، اللہ دین دیما برگ واسطہ، اللہ دین نظام نافذ کنگ واسطہ جہاد بکنے، کوشش بکنے، حق جہادی ہما وڑا کہ آ کوشش حق ہیں۔ جی ہاں۔ یعنی مسلمان واب مبی، مسلمان وتی کوششا جاری بداری۔ جاگہ جاگہ ترا قتال ضرورت کفی، جی ہاں۔ جاگہ جاگہ ترا سمجھنا تصنیف ہے اور دعوت ہے اور تبلیغ ہے، کجام صورت یا کہ اللہ نظام ہے و اللہ قانون بیان کنگ و اللہ دین توحید سربلندی واسطہ وتی کوششا مسلمان شف روچ جاری بکن۔ جی ہاں۔ تے اصل مقصد زندگی ہمشیں۔ اللہ تعالی فرمانی، هو اجتباکم، اے مسلمان، ہما اللہ شمارا گچین کتا اے کار واسطہ۔ یعنی میں مسلمان ذمہ داری کہ اللہ ہمارا گچین کتا، سمجھنا کہ ما وتی دین سربلندی واسطہ، دین دیما برگ واسطہ، اے دین اسلام نظام، قوانین اور اشی عبادت تمام دومی مردمات تا رسینگ واسطہ اور چہ اسلام خوبصورت نظام چہ استفادہ حاصل کنگ واسطہ مارا اللہ گچین کتگ، ما اشی واسطہ کار بکنیں اور عملی نمونہ بن پیش ببیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ انچو اللہ تعالی فرمانی، وما جعل علیکم فی الدین من حرج، ما اے دین توکا شمئے سرا دگہ تنگی جوڑ نہ کتگ، شما آئی توکا تنگی محسوس بکنیں، بلکن دین سرا سر تا اول تا آخر رحمت ہی رحمت ہے۔ جی ہاں۔ آئی توکا ہچ قسم تنگی نے۔ فاتقوا اللہ ما استطعتم، دیمترا سمجھنا اللہ تعالی فرمانی سمجھنا کہ اللہ ہے وتی گنجائش و طاقت مطابق اللہ ہے سمجھنا دین اللہ بندگی عبادت بکن۔ اللہ تعالی فرمانی، ملۃ ابیکم ابراہیم، سمجھنا وتی پت ابراہیم علیہ الصلوۃ والسلام تابعداری بکنے، ہمائی سمجھنا عقیدہ توحید اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما عقیدہ و ہما دعوت کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام بوتا، ہما سمجھنا دعوت سرا اللہ تعالی سمجھنا اے دین اسلام ایر کتا۔ هو سماکم المسلمین، کہ آئی ایر کتا شمئے نام مسلمان۔ مسلمان فرمان بردار، اللہ دین منوک، اسلام منوک۔ جی۔ سمجھنا؟ ہرچ پیغمبر جند گوں وتی امتیا مسلمان بوتا۔ حضرت ابراہیم انا اول المسلمین، حضرت نوح شی انا اول المسلمین، حضرت ہود انا اول المسلمین، حضرت لوط انا اول المسلمین۔ ہر پیغمبر امتی کہ آ پیغمبران دین سرا بوتا، آ مسلمان انت۔ ما ہم درو مسلمان ہیں۔ جی، الحمدللہ۔ سمجھے نا؟ تو مسلمان توکا ہما سمجھے نا، پیسریں ادیان توکا اہل الکتاب ہم اللہ تعالی توار جا اہل الکتاب، حالانکہ آ مسلمان ہم۔ جی۔ هو سماکم المسلمین من قبل وفی هذا۔ چہ قرآن ءَ چہ پیسر، پیسری تورات و زبور و انجیل توکا شمئے نام مسلمان بوتا، اسلام چہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ شروع بوتا۔ تا محمد صلی اللہ علیہ وسلم آئی تکملہ بوتا و آئی سمجھنا مکمل بوتا۔ جی۔ تو ہر پیغمبر و ہر پیغمبر امتی کہ آئی تابعدار بوتا، آہانی نام مسلمان بوتا اور آ اسلام تابعدار بوتگا، انچو کہ ما اسلام تابعدار ہیں۔ جی۔ پدا جاگہ جاگہ اللہ تعالی یا اہل کتاب گوشگا ہیں۔ جی۔ سمجھے نا؟ تو چدا معلوم بی کہ آ یک صفتے آہانی، سمجھے نا؟ ہمے وڑا ما مسلمان مرچی سمجھے نا کہ مسلمان یا اشتوکا شک نہیں کہ ما مسلمان نہیں، اسلام منوک ہیں۔ جی۔ سمجھے نا؟ مسلمان توکا نصارا ہم موجود ہیں، چہ انصار ہم موجود ہیں، مہاجرین ہم موجود ہیں۔ جی۔ سمجھے نا؟ السابقون الاولون من المہاجرین والانصار، سبقت کنوک ہم موجود ہیں، سمجھے نا؟ اور ہمے وڑا اہل سنت والجماعت، سمجھے نا، کہ صحابہ دورہ جوڑ کنگ وقت ایک فتنہ و فساد مسلمان توکا اتکاں، شرک و بدعات مسلمان توکا شامل کنگ بوتنگوں، اسلام نام سرا دگہ وڑے مختلف، سمجھے نا؟ تو آ وقت صحابہ یاں ہما کہ اللہ و اللہ رسول منہج سرا اہل سنت والجماعت بنائیں، صفاتی نام ہے۔ جی۔ یعنی کہ ما اے نام اگریں ما چہ اسلام ڈن بوتیں۔ یا مرچی ما وتارا حنفی، شافعی، مالکی، اہل حدیث ما چہ اسلام ڈن نے۔ اے فقہی لہتے مذہباں، فقہی مسائل ہیں، فروع، فقہی فروع آئی مسائل ہیں توکا۔ یکے اشیا ترجیح داں، یکے آئی ترجیح داں، ہمیں نسبتا وتارا یک امام طرفا نسبت کناں۔ جی۔ بلے اصل آہانی مسلمان ہیں۔ موڑا ما اہل حدیث سمجھنا وتارا اہل حدیث گوشیں، اے صفات ایک ما چہ مشرکان نہ ہیں، چہ بدعتیان نہ ہیں۔ ما قرآن و حدیث سر عمل کنوکیں۔ ہما وڑا کہ مئے ائمہ کرام بوتگاں، مئے ائمہ دین بوتگاں، ہما مطابق ہما صحابہ کرام بوتگاں، ہما نقش قدم سر ما روکیں۔ اے نہ کہ ما چہ اسلام ڈن ایں۔ سمجھے نا؟ هو سماکم المسلمین، آئی شمئے نام ایر کتا مسلمان، اصل ما مسلمان ایں۔ جی۔ سمجھے نا؟ تو اللہ تعالی فرمانی، وفی ھذا، و قرآن توکا، لیکون الرسول شہیدا علیکم، تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمئے سرا قیامتا گواہ ببی۔ گواہ ببی، جی۔ وتکونوا شہداء علی الناس، اور شما امت محمدیہ گوستگیں پیغمبرانی امتانی سرا گواہ ببے۔ چون؟ سمجھے نا؟ حدیث شریف توکا ہستیں، صحیح بخاری حدیث ہیں کہ قیامتا اللہ تعالی حضرت نوح علیہ الصلوۃ والسلام جست کن کہ آیا تو وتی پیغام رسینت؟ حضرت نوح علیہ الصلوۃ والسلام شے اللہ من وتی پیغام رسینت، اللہ وزائیں پیغام رسینتا۔ جی۔ سمجھے نا؟ بلے اللہ تعالی فدا جست کن۔ تو اللہ تعالی گوشی تئی گواہ کئیں؟ سمجھے نا؟ اللہ تعالی قوم جست کن، قوم گوشی کہ مارا بالکل نوح علیہ الصلوۃ والسلام پیغام نہ رسینتا۔ ما ہچ صحیح نہیں، مارا ہچ نہ گوشتا۔ جی، نوح جند قوم۔ نوح جند قوم۔ جی۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام دروغ بند کن کہ مارا بالکل پیغام تئی نوح علیہ الصلوۃ والسلام۔ اللہ فرمائے تئی گواہ کئیں؟ تو حضرت نوح علیہ السلام فرمائے منی گواہ امت محمدی ہیں۔ صلی اللہ علیہ وسلم۔ پرچہ قرآن مارا یہ گوشتگوں کہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام، انی دعوت قومی لیلا و نہارا، جی۔ کہ من وتی قوم شف روچ دعوت داتا، فلم یزدہم دعائی الا فرارا۔ قرآنی گواہی دیگائیں۔ قیامتا فدا ما ہم ہما پیغمبران امت انسرا گواہی دیں کہ آ امتی دروغ بنداں کہ مارا مئے پیغمبران دین نہ رسینتا۔ اللہ تعالی فرمانی، اے امت محمدیہ، اے تئی اعزاز ہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم شمئے سرا گواہی دنت، شما ایمان آورتا، اور شما پدا سمجھنا گوستگیں امتیانی سر، پیغمبرانی سرا ہم سمجھنا گواہ بیت کہ آہانا وتی قوما اللہ دین رسینتا۔ سمجھنا اللہ تعالی فرمانی، فاقیموا الصلاۃ، نماز قائم بدارے، وآتوا الزکاۃ، اور زکوٰۃ بدے، واعتصموا باللہ، اور اللہ دینا، اللہ سادہ گو مضبوطیا بدارے، هو مولاکم، ہما ہیں شمئے مددگار و شمئے خالق، شمئے مولا۔ فنعم المولا و نعم النصیر، کہ آ چونیں جوانیں کارسازے و چونیں جوانیں مددگارے۔ اچھا۔ سمجھے نا؟ تو چدا چی معلوم بی کہ مارا مسلمان آنا اللہ دین واسطہ حتی الامکان کجام وڑک مئے دستا بوت کت کن، یکے جہاد میدانا، یکے دعوت تبلیغ میدانا، یکے تصنیف میدانا، یکے سیاست میدانا، اے درستاں یکے دومیا گوں تعاون کنگ لوٹی گوں، انچو کہ اللہ تعالی فرمائنی، مومن ود مو وتا سمجھے نا، یکے دومیا تعاون کنوکاں۔ جی۔ کجام فن توکا یک مومن کارائیں گوں، دومی ہم گناہی یا مالی تعاون کن یا جانی تعاون کن یا گمائی وقت دنگوں، آئی علم توکا اضافہ بنائینی گوں، سمجھے نا، گمائی مددگار گوں۔ ہر اے نہ کہ ما یکے گوشاں وجہ کار من کنگا بس آ دومی کارا مسترد کناں۔ اے مرچی مادنا مارا ہمیں مصیبت ہم سک تباہ کتا کہ ما ہر یکے دومی سرا نکتہ چینی کنیں، بس کار ہمشک منی کنگا آیاں۔ یعنی سلفی ہمشک منانو بس۔ آ دگہ سمجھا نہ، بلکہ ہر میدان ءَ ترا وتی جد و جہد کنگی انت، وجاہدوا فی اللہ، اللہ دین واسطہ کجام میدان ءَ تو کجام کوشش کت کنے، آ کوشش توکا وترا جاری بدار، آئی عملی نمونہ ببن ہم پیش بیا۔ اے اللہ تعالی حکم اور اے آیات مختصر ترجمہ۔ جی۔